باجیلاردان، قارداشلاردان درخواست وئرن اولسا، لطف ائلرسینیز، تماشا ائلرسینیز. لایویمیزی پایلاشین، گئتسین، دوشسون دوستلارین الینه. قوی بیر نفر ووراق. آها، بیرین ووردوق ایندی. آیتی نئینیریک؟ آیت گونونه گلیردی. بو چوخ، بو ابوالفضل کیمدیر؟ دئییرسن الله گتیر. او دا الو! سلام. سلام. قارداش، دوزلت ائله، اویناییب اوخویانی گتیریرم، بیله‌تانی دا وئریم، دئییم کی، من خدمتینده‌یم. کرالیسان. کئفین نئجه‌دیر؟ منی تانیدین؟ یوخ. یادیندا همن دووانی ویزیدیم، دئدیم، بیر دنه باخ منه، دئدیم، من شیطانی باخارام، دعوا ساللام، یادیندا؟ گزیرین فیلمین قایدا صاباح قویاجاغام. آمما اوغلو، یوخ، یادیمدا دئییل. هارالیسان؟ نه، داها نه اؤنده قیشقیردی دئیه، نه فالچیسی. منیم بیر عادتیم وار. هارالیسان؟ ائله آذربایجان اوشاغی‌یام. باخ، بوردا یازمیشام، بستم، بسته باد، بسته گردن ایدم. طرفین آغزینی باغلاییرام. قارداش، تامام، من پلیس وار دئیه، گئت گؤرک. گئت گؤرک، گئت منیم آغزیمی باغلا. آمما پلیس وار دا گئت دئیه من پوخ یئمیشم. من ده دئییرم، بس کیمدیر بو؟ دووانی اؤزدو. گئت گؤرک. والله. منیم آغزیمی باغلا. ها، من اؤزوم آغیز باغلارام. گؤت باغلارام. بورا دووانی اؤز یئدی، گئده. کیم ایدی او؟ گلیب ائله منه دئییر، آغزی باغلارام. کیمین آغزینی باغلارسان؟ هه؟ کیمین آغزینی باغلارسان؟ چکمه میللتین جیبین سویورلار. گئت منه دوعا یاز، باخ، هر یئریمی باغلا. هر یئریمی باغلا. گئت باغلا، گؤر نئجه باغلایاجاقسان. سن بورا نمنه باغلایاجاقسان؟ ائله بو مصیبت، ایچ مصیبتینده زندگانلیق ائله‌ییریک، هله گلمه‌دی، آغیز باغلارام. کیمین آغزینی باغلارسان؟ باغلا دا به، گؤتون وار، باغلا. هه. آغیز باغلا. من اؤزوم گؤت باغلارام. دووانی اؤز یالاندان میللتین پولونو یئییر. دووانی اؤز تره گلیب. سلام عزیزم، میای بالا؟ الله. یوخ، شیمدی. شیمدی. الو. سلام، سلطان جعفر. سن ده دووانی اؤزسن؟ یوخ، داداش. دووانی اؤز اولسان، دئ ها، قوی گئت ائشیگه. منیم چؤره‌ییمه باعث اولما. من اؤزوم دووانی اؤزلوک ائله‌ییرم. یوخ، داداش، منی تانیمادین. ها، کیمسن؟ دور بیر قشنگ اوتور، ایندی اوسوروب ائلرسن، لایو قاتیشار. دور بیر اوتور. یوخ، منه دئییرلر کی، فیک. تانیمادین؟ ائله فیک ایدی دا، آلان. ها، نییه؟ تانیدیم. شبسترلی‌سن. آی، ساغ اول، هه، او اؤزودور. ها، نه خبر؟ اؤزون معرفی ائله دوستلارا. دوستلار، ساجاغیم ایندی مرغ عشقی‌لرین ایچینه، ها. آی اوغلان، گل بورا، گؤت‌آپا. سلطان جعفر، سلطان جعفر. آی اوغلان، باشیم آغریدی. امیر حسین! آی قارداش، سن ده اؤزون معرفی ائله، سیچ قورتول دا، ایندی بئله دئییرسن کی، ائله بیل رئیسسن بوردا زاددانسان. منیم آغزیمی نه‌یه آچدیریرسان؟ اؤزون معرفی ائله دا بیر دفعه. والله ائله قیرجالیسان، رئیسسن بوردا زاددانسان. من شبستر اوشاغی‌یام، احسان فداکارام. احسان. یادیندادیر؟ آیا، باشین یئکه‌دیر، یا قوشونون دوربینین شئی ائله‌ییبسن؟ یوخ، ائله منیم باشیم یئکه‌دیر. آی قارداش، باشی واتسا چکدی، الله کلاً صفحه سنین باشینی گؤرسدیر، دؤوره‌بری گؤرستمیر. سلطان جعفر، قشنگم داها. گل. اوتوروبسان. ایندی قشنگدیر. یاتیبسان. یوخ، تانیدیم. یا، اؤزونو معرفی ائله دوستلارا. من شبستر اوشاغی‌یام، احسان فداکارام. دهقان فداکارسان؟ احسان فداکار. نه فداکارلیغین نمنه‌دیر؟ بیر فداکارلیغی دئ گؤرک، نه ایشلر گؤروبسن، فداکار اولوبسان؟ من نهالستانچی‌یام. آغاج ساتارام. شهرتین فداکاردیر یا خیر ایشلر گؤررسن؟ بلی، بلی. یوخ، فداکارام. ها، من ده دئییم، بس دهقان فداکار اونلاردانسان. هله منیم قارداشیم، یوخ، من نهالستاندا تیک ساتاردیم، باخ. نمنه؟ نه‌ده دئییردیم، آپاراجاغام قوقو دره‌سینه. کیم آپاراجاقسان؟ سنی ده دئییردیم. او قوقو دره‌سینده اؤزون وئررسن بادا، منه هئچ زاد اولماز. سنی آپاراجاغام. هه، او. آی اوغلوم، بو دا الو. کیم آپاراجاقسان؟ سلطان جعفری. نبینی آپارما. نبیدی یوخ. نبینی آپار. نبی وار، او قاشینیر، او قاشینیر. پویانی آپاراجاغام. هه، کیم آپاریر؟ آی، یوخ، پویانی آپار. منیم ایشیم ده. بیلدین؟ یولداشیم پویانی آپاراجاغام، باخ. ایندی اوخویا بیلرسن بیر دنه. من سلطان جعفری اوخویانمارام. شعر باشاریرسان، شعر دئ. سلطان جعفر، 40 مترده‌یم ها. اولسون، 40 متره گلیبسن. هه، گلمیشم بورا. ایندی استعدادین نمنه‌دیر؟ نمنه باشاریرسان؟ داداش، من اوخوماق باشارمارام. نئچه ایلدیر ائولیسن؟ من 5 ایلدیر. نئچه‌سینه ائلچی گئتدین؟ اولده آلدین یا اوچونجوسونه ائلچی گئتدین، سونرا آلدین؟ من اولیمجینی آلدیم ائله. سن عاشیق اولدون اونا، یا او سنه؟ او عاشیق اولدو، سلطان جعفر. سنه؟ هه. اؤزووه باخماییرام کی. من یوخ، اؤزووه باخماییرام کی. من یئددی قاپییا گئتمیشم، یئددیسیندن بیرینی تاپدیم. یالان دئینمرم. اولده، آی، کیمدی؟ هامیسی دئیه‌جک، سیکتیر. سنه قیز وئرمزلر کی. سن والله زیرکسن ده. سن زیرکسن. نه؟ والله. سنه قیز وئرمزلر، سلطان جعفر. ایندی راضی‌دیر سندن. آی بابا، مندن اؤتورو اؤلور. سلام، رحمتلی اوغلو. بئجه‌جان، اولسون، الله مبارک ائله‌سین. الله باشاجان ائله‌سین. قوربانام، یاشایاسان. سلطان جعفر، ائولیسن؟ یوخ. نییه به؟ آی، به قول اؤزون تاپانمیرام، نه بیلیم. کاسیبام، پولوم یوخدور، وئرن یوخدور. شاید ایندی یوخدور دا. سمیه خانیم اورادا. سنه نه؟ سمیه ایله نه ایشین وار؟ سمیه، سن هاردان تانیییرسان؟ من اونونلا دونن دانیشیردیم، دئییر، جعفری بوشلا. خواهر عزیزه‌می گتیر. سن قوی گئت. سلام زینب باجی. بو دا زینب باجی. سلام. سلام عزیزم، قوی بونو اؤتوروم ائشیگه. جعفر، من تصویر تو رو ندارم. می‌دونی چرا؟ چون آها، اوها، ماشاءالله. منو نمی‌بینی عزیزم؟ نه عزیزم، تو منو می‌بینی؟ قربونت برم، مثل هندوستانی شدی. مرسی. اوه، ابروهات شمشیریه؟ شمشیر. می‌زنه تو قلب جعفر. قربونت برم، من خاک پاتم. من خاک پاتم. عزیز دلی. فدا. سلام. سه سنگین. عزیزم، مثل شیر پلنگی شدی. شیر، منظور شیر پاکتیه. نه، شیر پلنگی. شیر پلنگی. آره، آره. عزیزم، تو یه چیزی بگم. برو پایین و از درخواست بیارم، باشه؟ آها، یعنی من بهت درخواست بدم؟ نه، آره، دوباره درخواست دادی. الان اینجا هست. از درخواست بیارم. روح ماه منو ببین. ای جان. باشه. باشه. خدا نکنه. پس من الان بهت درخواست بدم. الو؟ آقا گئتدین. عزیزم. عزیزم، اینجایی درخواست بده، جونم. آمما قویمور گلسین.